جانش برهنه وقتی که من سرگذشتی قهرم خواندم شوارشتی رو به من تازه پیدا بود بگه در لحظه آخر که او به ما نگاه میکرد آخرین سخنش همین کلمه لا اله الا الله محمد رسول الله بود میگه تا این خاموش شد جان به جان آخرین سپاری والله چی مرگ است این مرگ عروسی است این مرگ توی است عروسی بود نوبتی ماتم است گر نیک روزی بود من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة إن شاء الله أمید دارم این خواهر عزیز ما ماهی کنعان ریشیان عزیزان مرگ از مرگ رهایی نیست مرگ به جوان و پیر وابستگی ندارد مرگ به تنصحت و بیمار علاقه ندارد مرگ به منصبدار و بیمنصب رابطه ندارد مرگ این مقدرات الهی است خداوند وقتی که تقدیر کرده باشد که در این سن 43 سالگی باید سفر آخرت کند بنابر کسی نمیتوانست او را از مرگ رها کرد ایشان عبدالستار تیار بود همه ثروت صرف کند خواهر عزیز از مرگ نجات کرد اما او به پول خریده نمیشد اجل نه به پول میشد خرید نه به پول میشود پیش راه او را گرفت نه طبیب میتواند او را دوا کرد وقتی که اجل آید از پیش و پسد مهلت ندهد دیگر تو را یک نفست برباد رود جمله هوا و هوست جز لطف خدا نیست دیگر فریاد کسد شاید خواهر عزیز ما را مای کنعان آرزوش همین بود که خداوند چند سال دیگر عمر میداد که این دختر کار تربیت میکردم و یک شماری زیاد از اینها را قرآن خوان میکردم این 100 نفر 200 نفر میشدن میرفتم دیگر آرزوی نداشتم اما معنا صف دنیا همه جای ناامیدی است دنیا همه جای آن است که آرزوهامان همه در زیر خاک میبریم اما انشاءالله بازم میگویم این خواهر عزیز همراه حضرت فاطمه همراه ماماش خدا خواهم محشور میشود انشاءالله یا الله وقتی که مرگ سینی پیغمبر بزرگوار شکاف کرد وقتی که مرگ سینی پیغمبران الهی را اولیاها را شکاف کرد به طریق اولا سینی ما و شما را هم شکاف بدهد لو كانت الدنيا بقاء لساكن لكان رسول الله فيها مخلدا وما أحد ينجو من الموت سالما وسهم المنايا قد أصاب محمدا خزم شد گلشنی پیغمبران از چنگ عزرائیل خزان شد گلشنی پیغمبران از چنگ عزرائیل کشون ساکن خروشی عاشقان از چنگ عزرائیل خواهره که قرآن تلاوت میکرد صدای او خانه را زندت میداد صدای فارم او شوهر بود کاش مثل الله بود امروز ساکن است آرام دیگر سید حامد به خانه میدارد او صدا را نمی آمد دیگر سید حامد به خانه میدارد او خونش نمی آمد فقط از او یاده فرزندای عزیزش شد خلاص دیگر ایشون ساکن خروشی عاشقان از چنگ عزرائیل هزاران شاه راست تخت روی تخت میارد هزاران شاه راست تخت روی تخت میارد که بی خاکند شان جهان از چنگ عزرائیل که بی خاکند شان جهان از چنگ عزرائیل هزاران لال رخ چون غنچه سر پیچی درد آخر سهر ماشاءالله پشمرده شده رخساره زیبای خود در داخل کفن پیچی سر پیچیده به خانه قبر هزاران لال رخ چون غنچه سر پیچی درد آخر خزان شد بهاری گلعذاران از چنگ عزرائیل تو به جای خدا منتظر حسن بخشی میگوید فرزندان دلبندت حسن بخشی
Müderden kurdaki Müder bedel Ya Allah La ilahe illallah Babaraş aşk verecek Derman bin Sultan Şuradaki Resul-i Bedelgar'da innel kalbana yaksa ve innel ayne letadma Fadaya derman bin Sultan Çeşmi ve aşk verecek Amma sıkıdaki darma inna rizâgîtü vakşanneme koyan Fadaya mahama zâlike astem Mahama'dan kazâ-i razı astem Allah'ım Resulü Teala inna lillahi ve inna ileyhi raciun. Allah'ın sabrın musibet. Vardigar aşkı zahmet devam edelim. Allah'ın belayı Cevher-i Aziz şifarzandaş ve salihan belayı Abdüsattar Dabir Aziz ve Muşaf ve kadar aruşal kizari halı dikleri musibeti vazgeçme belayı nasip kal. Bada sabri cemil nasip şallah. Allah'ın canlı boz. Doktora kaşan bir şeyi de kanalları Khudavanda hafız-ı Kur'an danandı Kur'an talim derdi Kur'an ve idame dehende ray Fatime-i Zehra mader aziz şefkardar amin ya rabbel alemin.